la situation du travail que j'ai pu conduire auprès du président de la République ces derniers jours faisait en sorte que je puisse être cas contact. Des échanges entre le médecin de l'Élysée et le médecin de l'Assemblée nationale font que je ne suis pas cas contact. Je voulais vous le préciser. Et je me dis que vous avez peut-être une question ou deux auxquelles je pourrais répondre. Vous avez des nouvelles du président ? Écoutez, j'ai vu le président hier soir encore. Il était dans son état normal de travail, d'agilité intellectuelle et d'échange sans aucun signe apparent, même s'il a fait le choix de se tester et de vérifier cela et l'Élysée a communiqué sur sa situation personnelle, il est positif. Mais jusqu'à tard hier soir, il travaillait sans difficulté. Vous avez vu qu'aujourd'hui, il maintient son agenda qui est prévu, avec notamment un travail important dans la journée d'aujourd'hui sur l'aide au développement et la conférence nationale humanitaire qui se tiendra ce soir. Il honorera ses rendez-vous, mais avec plus de prudence encore que celle qui est habituelle à l'Élysée pour le président de la République depuis le début de la crise sanitaire. Salam, تغاتاتلت نايزا channel كم ياللهم أنا إكزابيري مسكن السلام عليكم حراين بارلو معندخا هانتي فيديو إذالكم مسألخو نسخا حتوتاتكم نمملاسيو بزو حتوتات اللو بزي تصفاي قبر كاد أرقا كل زحاتتكمني خملو سوب زي فيديو زي أماتيو كالي أب مئتاو نايزا فيديو نريو زلنا بزعبا ناي أمانييل ماكرون تمالي على أسرت شوعات بوستيف كم استبهاله بكوفيد مالتيو كورونا 5 تحزه تقلص يا مالتيو قال زررب مسارحتو استحاتتيو زخون ريوت انا حنا مللس نسخا كساب تمالي مالت تماليو ز فيديو زارو نيرو ناي تمال مشت مالتيو كساب موداتا بزي قال ابصرحو بزي قال صقام يسرح نيرو كمون فقادنيا نيرو نخمرمرون بزي قال فقادنيا خويني تمرميرو اي فرحان كوي زبزلو مالتيو سلازي أمانييل ماكرون كورونا تتحيزو نشوعات معالتي كوشب دما تعزيزو اللو مالتي كاو غزيلا ناب حتوتاتكم كملس كاتو قدامي تزحاتتكمني بوليس مزرخوبنا ابزي كوبخفو ويكاني اوان اوتو زلو بوليس مزرخوبنا خنديم دوصعنا مستدغاغمه لكم نيركم كالايتي فليكس بوس معاسين كجمبرا سالسيتي زي مختباغي معاسي خجمر كمون رابعيتي بغنزب دي ولا باسيغونس مالادي نورمال كنكتب نخلينا ويكابلا علي نخفلو غنزب عليو وين يلكم نيركم ابيو تمختبا مالت زغنا حكيم كاديو زخات بكا وين حاتيتكم نيركم موداتا خنا اي سبورت تخفيتو ديلكم نيركم ماتي ناي سبورت فيتنس مسرحس تخفيتو ولا الو يلكم نيركم سلازي نزياني كم نسلكم حراي قداميتي زي ناي كوفخفو ويكا وان اوتو انبلو بطعمي طنقاقي تدليناي مخنياتو بزح مصعاتات الله مالتي بزح سبون يقصعلو تصحف لي يخون بطعمي وساي زخون مالتي ابزي كاب فيديو خام مسرح ادي وعلنان كل غيزه كل ነገር አዳሊና ያልና ማቲው ግን ስለምንታይ እንቀጻ አለና ዚያዚ ተመለሰት ሕተያ ስለዚህ ክንጠንቀቅ ክንከላለና እንደ ዳምሸት ክንወጽ ኮይና ወረቀት ክንማላ አለና ወይ ከዓ መውጽና መምኽነይታ ክልወና አሎ ከባብ ሳክት ንቀጻ አኮለል ክንብል ረኺቦምና ካንቀጻ ጠንቃቃ ክንገብር ክንከላለና حراي እንታይ ተመቅጻቱ ወይ ከዓ ክንደዩ نزبل أب قداميتي كم نايز حلفيو أب ناي قداميتي زرخمنا 135 يورو يوم زوجنا كمون مس متن قطو مالتي انت دا أبتي استوهبنا علت أبت ورقة تصحيف زول علت انت دا زي كفيلنايو كساب 375 يورو وين كخون يخلي مالتي انت دا ذهبنا علت زي كفيلنايو انت دا أنا وحنايو وزحات وحات اللهم كاو تناوحو مالتي سلازي بعانت وخا خلخا متنقاقي مالتي كلاي زلا اب 15 معاتي كلتا غيزه انت دا رخيبمنا اوشت 15 معاتي فرق ورح مالتي كلتا غيزه انت دا رخيبمنا خا كلتا ميتي يقصعنا كمون انت دا اما عتنا زي كفيلنا مالت ديله انت دا زي حلينا تي استوهبنا على ترى زي حلينا خا حساب 450 يورو كنكفل كنقدرينا سالسيدون ثلاثة جزء أنت دا أب 3 معاتي 3 جزء أنت دا رخيبمنا مالت أبو ورحي 3 جزء أنت دا رخيبمنا خا كساب 3750 كنقصع ينا كمون كساب 6 ورحي بيت ما أسرتي كنأتو تخولتات علو إلى مالو ماتي سلازي كنتنك كنكل علينا أبو زي حجزة مزراب كنتنك كنكل علينا أنت يقدسنا أن قصع مالتي
حراي ازا قدامي تكون كلا خلايت خا فليكس بوس معس كجمرعين فليكس بوس كاب كتما ناب كتما هون كاب هاجر ناب هاجر نتقمل لنا ترانسبورت اوتوبوسات مالتي كمون بحصر سلا نجيش تمرزين ازيان زجمرالو خاب علت 10 شوعات جميرن مالتي كاب تمالي جميرن الله مالتي لو ما انت علت 10 شومن تتراخينو كاب تمالي حموس جميرن الله غبو سرحن جميرن الله سلازي تيكيت كنقرص نخلينا كمون كنجيش نخلينا ديجا ابصراح وعدن الله كم قدمن كا مالتيو تي زنبره حقتاناتن كنمالو زغبانا كم قدمن انت دا بن كنجيش كلنا بوليس حاتيتومنا كا اتيناتن كارد وي كا تناتن بي تيكت مالتيو نسو نوريم نتن بوليس نسو خم موصي كغلغلنا يخليو حراي سالسيت كا معاش يجمر زي مختبع مالتي زي كوفيد مختبع معاش يجمر تبلانيرا نسقا كلن هاجرات اوروبا نخجمرا فقاد توهيبونالو مختبع نخجمرا فقاد توهيبونالو اسقا ابزي موداتا كرتشحن 20 كجمراين مالتي سلازي 10 معلتي تريفو له مالتي كساب كله مالتي ونياتو اب موداتا نايزي ور حزي كجمر تداخينو كساب تودا زاور حزي 10 معلتي وي 10 معلتي تريفو له مالتي سلازي اوشت زي 10 معلتي كلن هاجرات اوروبا بحانت غيزي بحانت معتن كجمرا مخاننون نغيرو مالو مالتي كلن هاجرات اوروبا بحانت معتين مختبا جمرا راي رابعيتي يتمختبا بغنزب ديو يعتبزلا تمختبا بغنزب ايكونن بنصا يلمالو بنصا مالت باسيغونس مالادي طراح زودا مالتي كال بلاعدي نخفلو غنزب يلن كمون حامشيت زلا ابيو تمختبا يا تمختبا سبيشاليست وي جينيراليست سبيشاليست مالت كيلا حكيم ككم عرغو هينو بروس حكيم وي كا زلا على حكيم سبيشاليست وي جينيراليست كنقول نخل بوامول كمزو هاب او اسفيروم لو هراي شاد شيتن ناي موداتا زلاخا ناي سبورت تخفيتدو مالت فيتنس مسرحس تخفيتدو يا تبنيرا اذا ناي سبورت اي تخفتن دلو كساب علت 10 ور 1221 مالتي 10 طري اي كخفتنيو بديحرو زليو كرأي وي كا بديحرو زلو يكخفت خلطات زلو مالتي سلازي حجي عصوي زلو كساب علت 10 ورحي كبابي الو عصو مالتي حراي نايلو ما انت فيديونا ازيا تمثل نيرا تسفا يقبر زبس حطوتاتكم مليسيو خون بزح زحاتتكمني تماساسالت سلازخونه مالتي كاواتي لخال غيزه بخال فيديو حساب نرخب سلام وسناي نعاكم تشاو